رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمون من صلی اللہ 40 یوما یمی نماز پر رب سند رضا خطر قطن دو سجی دو نہ کسیم سجی نماز سجی دو چھے اور ایم ایس آس نماز مزن رتمو تکبیر اولا تکبیر اولا کس تکبیر گوڑنو تکبیر تحریمہ یوزن رکن چھے نماز اگر نماز مزن رکن پیو نماز شبہت نماز کیا چھے نماز شبہت افطار ویستی چھے کنساتن نا مسجد بایدن پیزی تھوڑا ٹائم دیون کان پروائی چھے یہ چھے اکثر رکھونا دپان شام اک وقت چھے اوئیون مطلب یہ کیا گو شام اک وقت چھے اوئیون میں تو رہی ہوں انسان فکری کے یہ چھے مسجد حرام اس تو مسجد نبی اسمت شام از گسن ازان امپتن چھے قریبا اور تو دہ منٹ آسن دستار کان وہر تھی آسن چھا تم چھے آسن افطار کرن مگر یہ چھے کشیر مزن شام اک وقت اوئیون اوقات چھو تتی سوئی اوقات چھو یتی سوئی اور یم وقت تتی بناو تیمی چھو وقت دیتی مدسانی کشیتی یہ اویل تو تکر یہ چھو وقت کیا نمبر نمبر ز یم ساتن شامس افطار چھو کرن افطاری مزن تھا ہوئی اس خیال چونکہ یہ مسئلہ کرد کلیر اگر کن ساتن افطار کرن اس پڑن چھو یہ نوگامک علاق شامس علاق چھو افطار کرن گری کسی انسانی ماجکور چھو تیل یم ساتن تیم بانگ بوزان چھے نوگام چھے مجد مزن گئی بانگ شانگ سے چھے مجد مزن گئی بانگ تیم چھے پنج روز کھولا تیم چھے تیم ساتن افطار کرا یوسی معزن آسان چھنا امی چھے ام ساتن لوکن از مسلح تھاون مجن از امی چھن ام ساتن گوار پانن سونچو تکیہ چھے امیس معزن چھو پائی یوسی سوری میں انت پائی کم ترہت چول چھے یم چھے میانی بانگ پٹن کرن امیس معزنس پیزی گوڑ اگر یہ مومولی تریش دام یا خضر پیوند کھئی یہ گیس گوڑ پارون کیا تکیہ جی امیس چھو مسلح تھاون امساتن عوام چھو مجد نازد نہ تا اگر معزنن ون گوڑ چمب تریش گلاس گوڑ چمب خضر زچور پت چمب تریش گلاس پت چمب پت چمب فروٹس وغیرہ پت تراب مائی کی سوچ یل ام پتن کرنا با علاق پل افتار یم علاق پل کرنا لیٹ افتار کن سلے یم کرن لیٹ افتار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو افتار اس مدن گیس کاریں جلدی یس یہ جماعت چھ آل الحدیث آل الحدیث انہوں منحج آل الحدیث انہوں اصول یم ساتن نس آس یم ساتن نس آس معنی کو قرآن تو سنت تم ساتن چھن آل الحدیث احتیاط کران یاد تھے یہ چھو اصول آل الحدیث انہوں کہ یم ساتن نصوص واضح آسن تم ساتن چھن احتیاط یم ساتن نا اصول یم ساتن نصوص واضح آسن کہ اگر تم ساتن احتیاط کری کا پروا چھنے وہاں اس نے تو افطار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ چھو یوتا ہے یہ چھو ڈیجیٹل کلاک یوتا بول یہ چھو گوڑ مسجد مزن آسن کلاک چور چور کلاک چھو آسن کتن ٹائمن تم چھو چورن ٹائمن آسن یہ چھو ڈیجیٹل کلاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور اس مزن نوس یہ کلاک ہی تو نوس یہ کلاک تم کہت پڑھن افطار کرا نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ آفتاب یپر کھس تو یپر لوس جم ساتن آفتاب لوس کوئی زنجو کی افطار یہ نس موان کیا چو آتمزن احتیاط فَإِذَا تَبَيَّنَتِ سُنَّةِ فَالْإِحْتِيَاطُ هُوَ اِتِّبَاؤُهَا یعنی سنت واضح گو یعنی حدیث واضح گو تم پتن تی اگر کان احتیاط کرے وان چون یہ سنت اس پرن عمل کران کے بلکہ یہ چون کا پرن عمل کران احتیاط اس احتیاط اس پر چون عمل کران نحظ بہت پیارے ہونتے دوار پانس منٹ ممکن چھو عبد الرحمن اسمان کے بانگ مزن گلتی گا ایمہ پر گوڑائی با یہ کب چھو احتیاط یہ کب چھو سنت اس پرن احتیاط کر لہذا اس چھو تھا ہون یاد کہ یم ساتن مغرب اس اذان گئی تم پتن اسو عوام اس تھوڑا ٹائم دیوان کیا کرن خطر افطار نہ چھو پت اڑی نماز ولی آسان پت تم چھو پت یہ دندن مزن آسان سوچ تم نماز مزن ساپن لیکن پچھن تمن یہ اللہ اکبر یس تکبیر تحریما رکن چھنا وچو آق گئی اتو تلے اگر کان شخص نماز مزن اتھ یوتن تلن ایم پورن اللہ اکبر ایشو رکن ایمیس رکنی پیو ایمیس کتا ہے نماز یلی امام صبح اللہ اکبر کور پچھوز بو میچ اوس آسان برید خدر و سویتن بیچو زیاد پام ٹائم لگن اچھات سفیت ریش مزن ترابن نا یہ حضیان بیشنا سو ناریل وغیرہ ترابن تاش تم کھنج آسان تیمان چھو ساپنس لگن ٹائم پچھ زرا چس گسن تو ایک سے ٹھیک چھا اگر توی افطار کریو مختصر خضر آگزی کھیو افطار کریو پتہ یہ نماز پری تھی کیوں تے پتہ آرام سان یہاں زی تناول وغیرہ باقی چیز
رسول الله صلى الله عليه وسلم فرمو استقبال چو رمضان اس یہ ہوئی کہ اگر تو سجہن دہن لگاتار نماز پڑھو تکبیر اولا سا دایو چیزو نجدی اس نجات رب ذوالجلال کچو دایو آگو براءت من النار اللہ تعالی بچائے اس جہنم نش داگو براءت من النفاق رب بچائے اس نفاق نش اور نفاق چو ساری خود بڑ دو دے کس انسان دایو چیزو نش وان کس دو یہ نماز كثر يمن استرودو رمضان پتکس دو بجے اس دہد يم استران دون عادت چ صبح سحر اس وقتنس يم دا عيد اس يم اس ربن يت رتس هدايت کر متاثر يريت قبول کر متاثر سو اس نے عيد دا فجر شنگت رات چ آسان شب يدري کران رات چ آسان اس ودان رات چ آسان دعا کران اور يم دا ون عيد آسان چ تم دا چن فجر آسان سقط غوص دعا سقط غوص اثر سقط غوص زارفا سقط غوص قيام سقط غي تلاوت اسے اصلی چو مطلع نیز دو ہوئی لہذا رمضان اس اگر استقبال کرک یہ رمضان اس مدن کرک رب اس من جو رب مجیز آت پرن استقبال ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم وتزودوا فإن خير الزاد التقوى وقال النبي صلى الله عليه وسلم بني الإسلام على خمس شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين
وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. واجب الاحترام گرامی قدر محترم محمد الطاف لون صاحب حفظه الله، محترم و مکرم پرویز احمد صاحب حفظه الله، ناظم تبلیغ تحصیل شانگس و دیگر ذمہ داران زی عزت تو محترم بزرگو ثانی و عزیز شفیق ترفیق نوجوان، آغاز و ابتداس اندر چھ تمام قسمک حمد و سنہ اللہ تبارک و تعالی سن خطر لائق یسر رب سون وحده لا شریک، یم وحده لا شریک رب ذوالجلال انتویت اس از رمضان برونٹ اکھ دو یا زدو رمضان کس استقبال کے سلسلس اندر یک مسجد شریف اس اندر جمع کر دعا کرو ربس کہ اللہ رب کائنات کریم تہن تے سون تے یک مسجد شریف اس اندر سمن پنے دربار قبول. درود و سلام اسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمویت امت اسلام یہ دین اسلام واتلو حمد و سنہ تو درود و سلام پت شعبان کرت چو چلان ون اسلام تش رؤیت حراب اس پٹن معمور شخصیات وکنس پنن قوم جری و سری تھائیت عوام الناس کی خطر اک پیغام گچن دیون یمساتن رؤیت حلال اک شواہد شریعت اک قواعد و ضوابط مکمل سبد اش سری انشاءاللہ مبارک سی قابل کہ ون اسلام چیسی زندگی ان شاہ کھالان تو والا رمضان المبارک کا ریچو کری مگر زندگی پیڑن چن بروس یت کٹ پیڑن چیسی یقین معتم کہ اگر سہرس اڑ گٹ آئی خوش آسی مسلمان کی وان جت میں ربن توفیق رمضان کس رتس اندر داخل گچت یہ ماہ رمضان چو روز تھا مگر یقین چو آس اوڈ گوڈ کیا سار بروٹ اک سیکنڈ تے ہے کہ کنشد روح قبض کرت حضرت اللہ مگر یہ تو تام چے سری سمجھن پن پان مبارک ہے کہ ون اسلام چیز حیات زندگی انشاء کھالان تو والا رمضان المبارک چیز انتظار اور رمضان کس ینس پڑن چیز انتہائی زیادہ مسررت کرن اظہار دائی قسمک لکسی واللہ بن آکھ یوسیت رمضان کس ینس پڑن چوار یا کھوج گسا بیاخ تب کچمز گرن مزن تکہ از گرن پر انچند روز فرض کیا بیاخ تب کچمز یمزن یم رت کس ینس پرن چھ انتہائی زیادہ ناراض بھی ہوند اظہار کا آشا کا بدنصیب آسو
يس يمي رت كس ينس بدن ناراضگي هند اظهار كر سستي هند اظهار كر تھکاوٹ کے اظہار کر آج سری انتظارت کے آج سہر کیوں کن پگا چ سہر یت یم ساتن مملک وچ کات کرو مملک اس مزن تے اس آج تم روزدار وکنا چ تک رؤیت ہلال کمیٹی یس تم تے چ یہ اللہ تعالی سز نشینی چھانس پر نو کنا اس مہو مشغول مگر ون استام تے آئی نے اطلاع کے مگر یت قوم اس نو ون آپ تھی کانس ناس چندرواری ہوندی عادت ناس برسواری ہوند عادت ناس ہجری آیت بار ریتس مزن تروا چودا تا پندا طریق اس عادت ناس یوم آشور ہوک عادت ناس شابان کن روزن ہوند عادت یہ قوم وانی ضروری کہ وانی آگ دا بے جہان تو وانی کیا گچے اگر رویت ہلال کمیٹی اعلان کر کے پگا چو سہر کیوں واریا افراد آسن اشمزن تم تزوان کیا گچھے یمن اگر یم پگا دوتی دیا یہ چو سو طبقت یہ چو سو قوم یس قوم یم رت کس ینس بڑن چو ناراضگی ہو اظہار کر مگر اک قوم چو قومن یفرحو تم چو انتہائی زیادہ خوش گسان اللہ تعالی بنائیں اس تمہیں قوم مز تمہیں جماعت مز یت مجمس مزن چھ مے باسک اکثر و بیشتر کیا اغلب چھ تیمے یمن پڈن روز چھ فرض کرمت حضرت اللہ لکڑ لکڑ بچ کی یمونی غیر مکلف یم چھ نون روز دار مکلف کی اگر ل تربیہ خاطر یم تے اس روز دار تھاوو ہر چھن الا اگر یہن جسم کمزور گژھ بچس کا تکلیف آج تم ساتن ہے کہ ایمس یہ مول ونت یہ موج ونت کہ گوبرا سکر ونی افطار نت اگر مول آس تیوت سو ہے تربیت پنس بچس یم طریق تے کرت صبح ایسے سہر اس تلا ات کیا رج اگر صبح بچ وت نہ سہر اس وار یا گھر وے چ بچن کرن روپ توئی کیا ز وچ توئی نے روز دور چن روز سار کس ات کھنس مزن گچو شریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تسحروا سہر جو کھوان فان فی السحور برکہ تکاج سہر کھنس اندر چ برکت وان وانا ابو تو سحر حکم کیا سحر کھن چھن واجب کیا اگر اس واجب ونو تیل یس نہ سحر کے تمس آئن روز سحرس چھ حکم یہ چھ مستحب یعنی اگر کانچ شخصن سحر کھو برکت دیس رب ذل جلال وان اگر کال کانچ اراد چھ کرمت بوت پگا سحرس نندروند گلب گو یہ گو ہوشار ٹائم گچت یہ گو ہوشار ٹائم گچت کال چھ ام نیت کرمت ام چھ رت کی تو نیت کرمت پچس ونن ہے چھ رسا کھو تو سحر کھین چھ چھ ان اج چھ روز مجرا چھ چھ ان اج چھ روز صحیح کھین ام شخص سن یہ فتوہ چھو غلط بلکہ یہ کال نیت کرمت آئیس پت اگر نسو صبح ہوشار گو کھین سحر اس بیٹ اگر یہ دو سحر ورائی تی روز در روز ام سنز روز چھ جائز انشاءاللہ گویا اثر نے چھو اج کی پڑھے تیار روزن ایم ماہ مبارک خط مگر سوال چھو اگر استقبال کرو تو کم خط کم چیز سیتن کرو استقبال کمو چیزوں سیتن کرو ماہ مبارک استقبال رنگ روگن کرن سیتن چھن رمضان اس استقبال جنڈ کھالن سیتن چھن رمضان اس استقبال یا مکانس یت رمضان کس رتس صفائی کرن سیتن چھن رمضان اس استقبال صفائی چھ نصف ایمان رسول رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ اتطہور شطر الایمان یہ شاہ رمضان سے کن بہند رہتن برابر یہ صفائی چھ نصف ایمان بہند رہتن مگر آج چھ سانی ماج کو بتان کہن رہتن گئین مکان صفائی کہن رہتن گئین کمر صفائی کہن رہتن تلوکن گرن بستر تھوک یہ آج چھ تم دبن رمضان آو وان کرو رمضان سے صفائی سے تن استقبال اگر رمضان سے استقبال کرن چی یہ مامور تھے جی آو یہ مو چیزو سے تن کر جی استقبال یہ مو چیزو استقبال چکر متسانی و اسوافو یہ مو چیزن ہے یہ من چیزن اس تربیت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معلا بن فضل رحمہ اللہ تعالی سانن اسوافن ان طریق کیا چرور مکی مساتا رمضان و سیوان فرماون کان السلف یدعون ربہ لستت اشہر
سون اسواف اس ربس کرن شن رتن دعا شن رتن اس دعا کرن ربس دعا کیا اس کرن ان يبلغهم رمضان کہ اللہ تعالی گستمن کا تامت واتراون ويوتي رمضان المبارك ريت نيرانوس ام پتنس اسواف کرن دعا ثم يدعون لستة اشهر ان يتقبل منهم پتہ استم بے شین رتن کرن دعا یتی اس رمضان اس اندر رز رز عمل کر رب تم کر جے پن دربار قبول رت بروٹ کیم ون رب اس میں واسنے جے رمضان استا رت بروٹ اچھا 15 دو بروٹ کیم ون رب اس رب میں واسنے جے رمضان استا اگر چا دعا کروں چی یحیٰ بن کثیر فرماون رحمہ اللہ فرماون نینن دعان مدلس اکثر یہ دعا سا اللہم سلمنی الى رمضان ربا میتھوزی رمضان کے سرات استام صحت و آفیت اس صحیح سالم یت رمضان کے سرات استام تھوزی میں صحیح سالم وسلم لی رمضان يم دعا اس کرن سن اسلاف اس مزن کم مونگ رب سون اسلام رب نوات نجا رمضان المبارک استا پتی میں وری ایسے سروزدار رمضان کے سرات اس اندر یت وری اس دین توفیق رب ذل جلال تاشا خبر یہ رمضان اکر اچھو سانی خطر امید اچھو سانی خطر آش یت رمضان کے سرات اس اندر چھو ایسی یوتا زیادہ کسرت سان رب اس کن دعا کرن يوت دعا چھن اس بات کے رتن مزن کرانے تکیج یت رت سیتن اگر سون ایمانی وابستگی مگر سون جذبات چھ ات رت سیتن واریا چلن چھتیم یمن چلن کہن رتن گیون تی ریکارڈ چلان آسن یت رت اس آسن تیم سو گیون تی باند کتام اچھو سانن دلن مزن یم رمضان کی تئی اس پنی جائے سو احساس کہ رمضان اس نہ دست غلطی گا سنی اچھ اکثر کلنڈر تے بناو بینر تے بناو اچھن سوری ماہ رمضان لکھن کے اکثر وچو تی بینر انچو لکھت آسان رمضان ال کیا اس رمضان ال یہ چن سون کے اسمن رمضان اس مبارک فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اتاکم رمضان اے رمضان اسا آو تائی وَهَادَ شَهْرٌ مُبَارَكْ ایچو برکت بول رہا ایچو برکت بول رہا یلی رمضان ونی لیکن ادھ رہا یتی رمضان ونی برکت اکرت یتی رمضان بخش چکرت یتی رمضان عنایت اکرت یتی رمضان عبادت اکرت یتی رمضان زہد اکرت یتی رمضان تقوی اکرت یتی رمضان مساوات اکرت یتی رمضان صدق و خیرات نندرت یک رمضان جنت کن بشارت نندرت یک رمضان جہنم کے نار نش نجات کرت تچ یت تھاون یاد کہ رمضان کی فضیلت کر قرآن مجید انت ذکر شہر رمضان الذی انزل فیہ القرآن محترم الطاف صاحب سوئی قرآن مجید تو لکٹ مکٹ تار دیوان کہ اگر قرآن پڑھو قرآن چ سرن قرآن مجید اس پر کریو تدبر رمضان چن استقبال یہ موچ چم چیز میں عطا نہیں ہوئی انس اگر تائی ویکن سی ون کنس شخص سیتے اسلام باد کن چا اللہ تعالیٰ نے خوبی عطا کرمز مزید کرنے ہوریر تائی اتمزن رب زل جلال میں چو پرانی نج بوزمت دبن اسلام باد چو میزبنی کرن زبردست اللہ تعالیٰ کرنے اتمزن تائی ہوریر تبے کرنے برکت رب کائنا تکیج یہ طریق یس تو چھو یہ طریق اس یہ طریق شو یہ امت از جدمت رسول رحمت صلی اللہ علیہ وسلم مگر اس پہ زیاد تھا کہ قرآن مجید یمساتن سپرخ اگر تائیوانی وقاز اگر تائیوانی وقاز کہاں کہ بڑ بار کشیریوں بڑ معزز مہمانی چونگر کتا تائیری کری انسان کرنا تائیری وہ یمساتن چا رب فرمائی کی وانچی رمضان کری وہیم ساتن چک نبی رحمت علیہ السلام فرموئی رمضان چی کری اس کتا پرپیر گسو آس اس گسو نا ان کی استقبال خطر تیار آس وان اگر سے استقبال کرک یم چیز تھے جی آل گوڑنا تیوان بو محترم علتا صاحب نے کہا سبو قرآن قرآن مجید یسو اللہ تعالیٰ سن کلام یم کس پار سے کس ترہ پار ترہن پارن اندر چا اکت چودہ سورہ شریف
اسی نوجوانن مزن کس چھ سو صاحب یم پٹمس رمضان اس مزن قران مجید اس مکمل دور کر ناظرہ ناظرہ مانی گو خالی تلاوت تلس کس چھ یت مجمس مزن یم سوری قران کو اخ ماشاءاللہ حسب اخ زنفر تر نفر صور پانچ شیع سات اٹھ نو تدا ماشاءاللہ یہ پر چھ بیاکھ از کہ یوتا بوڑ مجمع چھ پتمس رمضان اس مزن چھ قران مجید خالی ناظرہ پرمت کہو نفر ون اگر بتائی ونو کہ قرآن مجید یم پور پت سمجھن قرآن امچ میننگ امک تفسیر پر تل چھن مے باسن سو اس نہ یت رمضان چ استقبال تلاوت کلام اللہ صدیق یم دا چ گڈنک دا روز دا روز تیمے دو پڑن کرز چ اراد مسمم اراد کہ یت رتس پر مکمل قرآن مجید درزگاہ چو چلن درزگاہ ابن تیمیہ رحمت اللہ یہ آسن نا شوری پران یہ آسن مولوی صاحب تی پرناونی من درزگاہ یم لکڑ لکڑ بچ چو قرآن مجید پران مگر بھڑن چون توفیق کیا اللہ تعالیٰ گسین یہ سرچی مجمس مہربان اگر تو قرآن مجید پریو پت کریو قرآن مجید اس پران تدبر انسان سنز عقلی شراوا یعنی اشوانو تائی کی گورو سمجھ قرآن مگر اپنوں نے نہیں سمجھا گر چھ قرآن مجید مزن کان آیت تلان تا پڑن تیوت ایکسپریمنٹ کران تا پڑن تیوت گمان کران تا پڑن تیوت فام تدبر کران مگر مسلمان چھن کر یتھی قیامتی اخ مخلوق آئی تم ساتن سکس شابش یتھی قرب قیامت وایتی قیامت برونٹی اخ مخلوق تات کیا چناؤ کیا ستم یاجوج ماجوج یاجوج ماجوج شو قرآن مجید اس اندر ذکر مگر یمس قرآن مجید تدبر آس تفکر آس سکاری یاجوج ماجوج اس پڑن تیوت ریسرچ وکینا چھ گر کرن تلاش کہ یاجوج ماجوج چھا یت روئی زمین اس پڑ کن تم چھ خلوس مس تم چھ آسمان اس مسلمان نے کیا تم کم چھ کران ریسرچ تکیس تمو چھ قرآن مجید چھ آئے پوچھ مس کے یاجوج ماجوج انز مخلوق چھ ربن بھرن وچ تم یہ کرن ایکسپریمنٹ وچ تم یہ کرن تلاش اگر یاجوج ماجوج چھ تم کتے یت دیوار اس تم زلان چھ یت دیوار اس تم کورے دان چھ یہ دیوار کت چھ قرآن مجید چھ تلاوت اس کتاب اچن کان شک مگر قرآن مجید چھ تدبر اس تے کتاب لہذا اس سری کرو مصمم اراد انشاءاللہ اگر اس یت رمضان سے استقبال کرو قرآن مجید چا سرنی گرن مز سرنی چا الحمدللہ وانما منو بتا ہے کہ تو چھو بس پانس پانس دہ دہ تو تھے یو دہ دہ مصحب گئے اخ مصحب تیشن اڈن گرن مزن مچراون یوان آز کوتا چھو اللہ تعالیٰ نے سہولیت دسمس یت موبائل اس مزن چھو برابر تر سپار فرا یس گاڑی مزن آس سو ہیکنا قرآن مجید پڑھ یس دکان اس پڑھن آس سو ہیکنا قرآن مجید پڑھ یس دفتر اس مزن آس سو ہیکنا وقت ام قرآن مجید خطر کرے یت مجمس مز گچا کا فرد ونن من از مکلائین رمضان اس تر سپارے تے کیا رسول رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ یم قرآن مجید مزن اک حرف کس اک حرف تو چھو وکنا سیت اجتماع اس مزن یت استقبال رمضان کس پروگرام اس مزن آن تو کیا مقصد پنی جا کیا اس چھو یت مجمس اندر جمع جی سون وقت گو سون اس نام اعمال اس اندر جمع کرن حضرت اللہ گویا امید چاہ سلاب چھو یت فرموی چھے نبی رحمت علیہ السلام فرموی اگر قرآن مجید مزن آخ حرف پرک دا ثواب دی رب کائنا کس ثواب ام پتن دیچک مثال یتنو تے شاک گچو کہ الف لام میم کیا چو آخ حرف یم کس حرف گو یم شخصن الف لام میم پر کس ثواب جینے تر ثواب کاش کی وقت کس مسلمان اس طرح فکری سانن ماجن کور ان کے طرح فکری یم سان ماج کور اگر گرچن کامن مزن کمی انہان اور ام پتن مطراوان یم تی قرآن یمن تی لیکھے ثواب حضرت اللہ یسن اخ سپار پر
أكِس سپارِ مزن كُتِيَ حرف آس اگر تُو اتاو پت دائی زرب کریو پت چتت کالکولیٹر تے فیل یوت نو تیوت کریو یت رتس اندر ثواب حاصل کرنج کوشش ثواب کریو زیننج کوشش وان تھاوو اس امید انشاءاللہ کہ اس کرو یت رمضان اس استقبال تلاوت کلام اللہ سے کروا انشاءاللہ گو یہ چھ مکمل اراد اس ام پتن ونبو تے لاسٹ اس انشاءاللہ لاسٹ اس پروگرام اس ساتن بے اختتام کر تم ساتن ونبو تے کہ تو کچھ پٹھن دیو رمضان اس اندر ٹائم ٹیبل فریم اگر میں ممکن گو انشاءاللہ ممکن چھ سو یس ٹائم ٹیبل میں فریم چھ دیتمت رمضان اس مزن کہ اگر تک پٹن پت سن عزیز پاکر انشاءاللہ کافی زیادہ فائدہ واتے اس تھا وہ سوئی امید انشاءاللہ فجر پتن کیا رو سون معمول ظہر پتن کیا رو سون معمول اتے پٹن عصر مغرب تے خفتن پتن کیا رو سون معمول شنگن کار چھ وطن کار چھ نوافل کار پرو فرائض وغیرہ یہ سوڑ یاش انشاءاللہ تک مزن فریم کرت ممکن چھ سوشل میڈیا تھرو واتا ایتام اللہ تبارک و تعالی سمگو کہ اللہ تعالی دین اس عمل کرن توفیق لہذا سری مسلمان کرو رمضان استقبال گڈنک سو گو قرانی مجید نمبر رمضان چ استقبال کرو پن اخلاص خلوص نیت تھیز اگر چا اخلاص ہو سی رمضان اسمس یہ چون بہترین استقبال یت رمضان استقبال رمضان چ اوتر پرمت مے باسن اکثر و بیشتر خطبا علماء سن پرن اوتر استقبال رمضان مگر مے اوس ات سکن بیاکھ چیز رلومت استقبال رمضان بے مسلمان تکاج رمضان اس استقبال کرن خطر کم چھ مسلمان گور کت کر رمضان اس استقبال اگر یہ ہولی منت چھو اگر یہ مقدس ریت چھو اگر یہ متبرک ریت چھو یہ کون خطر اسی چھ خوش قسمت مگر یت رمضان اس مزن اگر چا استقبال کرن چھ پنن پنن نیت کر جے خالص پن نیت کر جے خالص ربا با اگر روز در روز بروز بس روز در چانی رضا یہ اس کیا حال ہے یہ مستاب بس روز در روز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جی فرمو کہ رب جو فرماون الصوم لی وانا اجزی نماز کرد خطر تو پارا کم سن خطر زکات کم سن خطر حج کم سن خطر مگر نماز ونین ربن یہ چھ میانی خط زکات اس ونین ربن یہ چھ میانی خط چونس حج کرن اس ونین ربن یہ چھ میانی خط ارکان اسلام مزن چھ واحد رکن تو واحد عبادت چھ سو کیا چھ سو چھ رمضان چھ روز یت متعلق ربن فرمو یم چھ بی دم ایمان ہن جزا نماز کس دیا جزا کس روزن تو زکات اس کوز دیا جزا رب قائد مگر یت سیام چ تخصیص کر مصرب تو چو اتمتن کیا حکمت ربن تاج فرمو روز چ مین خطر بوئی دیم جزا اس چ سری انشاءاللہ متقی پرہیزگار یم ساتن تو باتھروم اس مزن آسان چھو باتھروم اس مزن چ امس روز درس یزہ تریش لجس یہ چھو یہ آب گول تلانت بران کاتمس قاتمز از تو چھو یہ بند کوتا متقی چھو امس کوتا چھو رب سن خو یہ اوسس منز آب گل چھو یہ نیوان مگر ہٹ بون چھو نیوالان یہ چھو تقوی سار کھو بڑھ دے لعلکم تتقون گیا نت اگر یہ اللہ تعالی سن بند یہ آب گل بون والی وچ گس وچا کان اے ممکن چھو چپرک نماز بیکس ہاون خطر یہ چھو ممکن سو چیزا چھو نماز پارا مگر روز یم چ اگر چ آب گول ہٹس بون وول مگر یوتا چ چ رب سن یہ تقوا یو چ رب سن چ خوف چ چ تریش ہو چ چ دبن افطار کو وقت کروا کہ بچا مہا تریش مگر زہر چ چ وضو کران دگر چ چ وضو بناوان مگر یہ تریش دام چ چ ہٹ بون والا اللہ تعالی نے فرمایا ہن تو منگے دل کہ روز چ میں خطر بیدی میں مجھ جا بیدی میں مجھ جا پن نیت کر خال پن نیت کر خال یم ساتن سے یم جتی زچیز اپنا یل چا رمضان اس استقبال کرن اسی تریم چیز تھے جی یا سگو التوبۃ والاستغفار ضرورت چا ضرورت چا اس توبہ تل کر کریو تو توبہ مان اگر رویت ہلال کمیٹی ایز کو اعلان پاگا چھ سہار کن تو کر کریو تو میں چھ باسن تل گس نہ اس مزن اج رات شنگن اس گسو توبہ سندرو اس گسو استغفار سندرو
يت مجمس مزن گچن اق فرد کھڑا مے ون اوترو جمعہ دت اق فرد ونن مے نماز پت مولوی صاحب باچ سو يم پور جمع غفیر مزن الله تعالى سيدو تمام ماسياتو نش پاک مے نہ چھن کہن غلطی گمس پٹ مے رمضان پٹن یت رمضان استا تیلے اچ واحد بو یوس امی شخص اسوانی مے نے خطر کروت ربس دعا يت مجمس مزن کو چھ سو يمس نہ پٹ مے رمضان پٹن یت رمضان استا مے غلطی أجلسوا خلاص، شاكا؟ شاكا؟ سان خاموشي چه سان جرمك اعتراف یہ جرم چکسو ام جرمك اعتراف چکسو کرن الله تعالى سنز دربار رب چه فرماون قل يا عبادي الذي قل يا عبادي الذين اصرفوا على انفسهم يا رسول الله صلى الله عليه وسلم مانن بندن وينز يم يم پنس نفسس پرن اسراف کر زیادتی کر ظلم کر گناہ کر رب سن کریمی کوتا رب سن رفیق آسن کوتا فرمان لا تقنطو من رحمت اللہ یتن میں نے رحمت نشناو میرے اگر رمضان اس استقبال چا کرن چی اگر رمضان اس چا پیارن چی چا پیار استغفار کران کرا چا پیار توب کران کرا فرماوان چی لا تقنطو من رحمت اللہ یتن رب زلی رحمت نیچ نا امید غسخ کیس ام پتن چو رب سبق دیوان پنجن بدن فرماوان ان اللہ یغفر الذنوب جميعا سبحان اللہ اللہ تبارک و تعالی اگر یتی فرمایا ان اللہ یغفر الذنوب اللہ تعالی چھ گنہن بخشان یتو سانی خطر کیف مگر رب چھ پنن بندن سٹن پنن محبت کرن اسا فرماون ان اللہ یغفر الذنوب جميعا بے شک چھ اللہ تعالی بند سنن تمام گنہن کرن مغفر انه هو الغفور الرحیم يل چه كائناتك روب يوت يل كائناتك پروردگار يوت يل كائناتك غفور الرحيم روب يوت تل اگر چه کا کوتا ہی غمش استغفار کرزي توب کرزي يچ چون بڑ استقبال نئس رمضان 1434 هجري گزرو اس رمضان آج شخص رمضان گزارن 1435 هجري پتمی رمضان پت یت رمضان استام ونن وول گڑ ام پتن بوزن وول کنت کن گناہ سمزن چش ملوث غم چشمو سوتن گو غلط کنو سوتن تاج گو مد غلط جی سوتن اج گو مد غلط آزاد جواریو سوتن اج گو مد غلط یم آزاد جواریا یت متعلقن ز کہیں چ سوچان اللہ تبارک و تعالی چی فرماون یتن چ یشا کسی کی چاسی کنس ات سوتن تکلیف واتن مو کنس اسی خر سوتن تکلیف واتن مو رب فرماون اگر چ بوزن سوتن دی کنس تکلیف اچ واتن مو ان السمع والبصر والفؤاد كل اولئك كان عنه مسؤولا بوزن سی حساب رب وچن سی حساب رب چنس دل سی حساب ذات ذل جلال حضرت اللہ مانی عزیزو مانی شفیقو مانی رفیقو رمضان چ قریب پگا گچا شروع کل کے گچا شروع آز کر جی رب سا حضور آز کر جی رب سا انتہائی آ حضوری ربا یم میں پٹ من کہن رتن مزن کوتا ہی چھئی یم میں پٹ من کہن رتن اندر غلطی چھئی ربا چوچو غفور رحیم سانی تم تمام غلطی کر جماع یہ چو تو ماشاءاللہ یہ چو اہل الحدیثن زیادہ پہم عادت اور وان ہتن یہ عادت باقیان مزن کے اسن سگو کی یکے بروٹ کال تلس میں باسن از جانے بروٹ کال تھی اس ایک اخ شب کران اس نا اس کا چوتے کران اس کا چوتے کران واق ووت وین وان چاو پانتن شبن اند اثر باقی منز تے یمزن اک شب اس ونن کہ یاسا چو عظیم شب یہ چھ عظیم شب وان ووت یوت وقت وکنا چھ اڈن مساجدن مزن پتمس مکمل اشرس شب دریا شب دریا کی موجود کی موجود کہ موجود بات اس کیا رات اس آسان شب کران اس کیا رات اس کرن قیام یلی امام صاحب چھ قنوت نازلہ کرن چھ امام صاحب ہت چھ مقتدی تے آسان ودان کیز
تكاجي ماتشو بانن جرم بامن ياد ماتشو بانن خطا بامن ياد ماتشو بانن غلطي بامن ياد مگر يوتي رمضان نيران چو چو بيهي من غلطي رمضان دخل سگا سك سمجن كي چشين رمضان تم قبول كرمتي رو رمضان اسكر استقبال استغفار تو توبس رمضان اسكر استقبال پن مضبوط عقیدس رمضان اسكر استقبال توحید و سنت کی نور سے اللہ تبارک و تعالی دی رمضان اس اندر چا رت رت کام کرن توفیق لہذا ضرور چ یم تے سن بزرگ آسن یم تے سن نوجوان آسن یم سن ماجو کور آسن اثر نی پجے استغفار اس اندر روزن توبہ اس اندر روزن اللہ جل و علا کر سن ہم تگم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرمک من لزم الاستغفار يم استغفار لازم روت يعني continuous استغفار کرن ام استغفار کے ذریعے صل رائے ام سن تمام حمد غم ذات ذل جلال حضرت اللہ جل شکر هموم چھاکن نا غموم چھاکن نا پریشنی چھا مصیبت چھا یمو آزمو چھا چھا رجمت اسکن نا استغفار کر تمام چیزوں نشکری آزاد چھا حضرت اللہ جل شکر اگر چا رمضان استقبال کرن چھ یم تہ پاک کن گناہ چھ توبہ کر جے بے کر جے استغفار اللہ تعالی دین اس عمل کرن توفیق نمبر 4 اگر چا رمضان استقبال کرن چھ صبح رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یم سج جہن دہن نماز پر تکبیر اولا سا کتن دو سج جہن دو اخ چیز سوجو تو یاد مچن پتہ یور چھوا تے ونان کنا نہ البتہ اگر کا ونان آسی سنی پنو لفظ وا رمضان المبارک شکری وان آسنا نو غام چی یت مسجد مزن تراوی مزن جائی یم نماز گزار یت رمضان کے سرات اسندر یوان چی کان شک شو آسان دبا یم کتیس کان رت بچس یمن شخصن ونا یم زن مسجد انن حمامن پر انشنا بیت آسان صوفن پر بیت آسان وشنیر کرا پت اگر قہیرت بعد یت رمضان اس مزن سے کان عزیز سوئی مسجد مزن چون روی کیا گستی میں سجنا یس روی گسا برا اسن کے نسل تت پٹن یہ جی ام صاحب سے پیش تت پٹن یہ جی ام عزیز اس پیش کہ وان گچی دپن اگر محبت کن جائے تقسیم گسا سوچ اللہ تعالی سنے گا مگر یم ساتن سے ہما مس مزن بہ چکا آسان کا فرض چون یم ریت مسجد شریف اس مزن آسان یم چ بج ام کرک دیوان ہتس یہس گئی رمضان نماز امی لفظ سرطن چا ام سنس دلس واتان یتاو آج یک مسجد مس کل یہ اس مسجد میں داخل ہونے والا آپ اپنی زبان سے یہ الفاظ کیوں دورا دے تو کیا چھو پنیو جو مزم سو لفظ کرنا یم سرطن مسلمان چھو مسجد ترویر گس میں ان بچ مس پروگرام اس مزن تی تات مزن تی اس بچس تبائی مطرم الطاف صبح باہر زوقاتن مزن منن یہ موبائل وغیرہ تھے تو بندی یا یہ میڈیا وغیرہ یو شو میں کرے پچ ملٹن تے اس کتے اس پچ ملٹس ڈیٹو اس اس پچ ملٹ میں ونے او تک تیم کلپ مت اس تو کڑا میں چ بچن ہندس مسلس پڑن تت کرم ذکر مگر مین اس پور تقریر اس مزن چ 38 سیکنڈ اس کلپ امس کڑ یم ساتن کا شخص 38 سیکنڈ بو نچات مقدمہ کنی نچات خاتمہ کنی عوام گس منتشر عوام سے گس پریشانی اور تم اجتماع پت سو کلپ نیرن پتن کتا فون چی میام پرات اجس پیو یہ مسلو پت الگ الگ واضح کرن اگر یمو میڈیا والیو پور قط امت اس دزمس آسیا اختلاف گچا نئی نئی چی پیو وضاحت کر نئی نئی چی پیو وضاحت کر لہذا ضرورت یتن پگاون مینس یت پروگرام اس مزن تی کلپ آس ایم ایسا ون نئی نماز نم گئی رمضان نماز میں نے ایسی بات نہیں بو بلکہ بچس آت لبزس منع کرن کہ یم تی ہو کنس رمضان اس اندر یت مسجد شریف اس مزن یم تمن تی گچ رت پڑن استقبال کرن تاکہ تم رٹن یہ مسجد لازم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یم تکبیر اولا سان سج جہن دہن نماز کتن دہن سج جہن دہن سج جہن دہن یم نماز پر تکیز اشی سج جی دوت سج جی نماز یم سج جی نماز کات سو چیس رلاوا شباش آٹھ بچے کوتا گو توی دپا مدینہ اس مزن چھ آسان عمرہ کرن والی سے اٹھے دو تا حج کرن والین تکز تیمو چھ تیم چھ بنا دپا نحس مدینہ اس مزن گسن ان ٹوٹل کس نماز وچو اصل حدیث کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من صلی اللہ علیہ وسلم 40 یوما یہ من نماز پر رب سنگ رضا خطر کتن دو
سجی دوہ نکشیم سجی نماز سجی دوہ چیم اور ایم ایش آس نماز مزان رتمو تکبیری اولا تکبیری اولا کس تکبیر چھو گوڑنو تکبیری تحریمہ یوزن رکن چھو نماز اگر نماز مزان رکن پیو نماز شبہت نماز کیا چھو نماز شبہت افطار ویستی چھو کن ساتن نا مسجد وائدن پیزی تھوڑا ٹائم دیون کان پروائی چھو یہ چھو اکثر رکھونا دپان شام اک وقت چھو اوئیون مطلب یہ کیا گو شام اک وقت چھو اوئیون میں تو رہی ہوں انسان فکری کے یہ چھو مسجد حرام اس تو مسجد نبوی اسمدن شام از گسن ازان ام پتن چھو قریبا اوٹ تو دہ منت آسن دستار کان وہر تھی آسن چھا تم چھا آسن افطار کرن مگر یہ چھو کشیر مزن شام اک وقت اوئیون اوقات چھو تجت سوئی اوقات چھو یجت سوئی اور یم وقت تج بنو تمی چھو وقت دیت مصانی کشیر تی یہ اویل تو تکر یہ چھو وقت کیا نمبر نمبر ز یم ساتن شامس افطار چھو کرن افطاری مزن تھا ہو اس خیال چونکہ یہ مسئلہ کر دو کلیر اگر کن ساتن افطار کرن اس پرن چھو یہ نوگامک علاق شام سن علاق چھو افطار کرن گریک یم سانی ماجکور چھو تیل یم ساتن تیم بانگ بوزان چھے نوگام چھے مجد مزن گئی بانگ شانگ سے چھے مجد مزن گئی بانگ تیم چھے پنج روز کھولا تیم چھے تیم ساتن افطار کرا یوسی معزن آسان چھنا امی چھے ام ساتن لوکن از مسلحت تھاون مجن از امی چھن ام ساتن گوار پانن سونچو تکا چھے امیس معزن چھو پائی یوسی سوری میں انج پائی تیم ترہت چول چھے یم چھے مینی بانگی پٹن کرن امیس معزنس پیزی گوڑ اگر یہ مومولی تریش دام یا خضر پیوند کھئی یہ گیس گوڑ پارون کیا تکیج امیس چھو مسلحہ تھاون امساتن عوام چھو مجد نظر نہ تا اگر معزنن ون گوڑ چمب تریش گلاس گوڑ کمب خضر زچور پت چمب تریش گلاس پت کمب فروٹس وغیرہ پت تراب مائی کی سوچ یل ام پتن کر رہا با علاق پل افطار یم علاق پل کرنا لیت افطار کن سلے یم کرن لیت افطار رسول اللہ جلدی یہ جماعت آل الحدیث آل الحدیث انہوں منحج آل الحدیث انہوں اصول یم ساتن نس آس یم ساتن نس آس معنی کو قرآن تو سنت تم ساتن چل آل الحدیث احتیاط کران یاد تھے یہ چھو اصول آل الحدیث انہوں کہ یم ساتن نصوص واضح آسن تم ساتن چل احتیاط یم ساتن نا اصول یم ساتن نصوص واضح آسن کہ اگر تم ساتن احتیاط کر کا پروا چھو وہاں اس نے تو افطار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ چھو یوتا ہے یہ چھو ڈیجیٹل کلاک یوتا بول یہ چھو گوڑ مسجد مزن آسن کلاک چور چور کلاک چھو آسن کتن ٹائمن تم چھو چورن ٹائمن آسن یہ چھو ڈیجیٹل کلاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور اس میں نوس یہ کلاک ہی تو نوس یہ کلاک تم کت پر افطار کرا نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ آفتاب یپر کھس تو یپر لوس جم ساتن آفتاب لوس تو زین جو کہ افطار اتنس وان کیا چھو اتمزن احتیاط فَإِذَا تَبَيَّنَتِ سُنَّةِ فَالْإِحْتِيَاطُ هُوَ اِتِّبَاؤُهَا یعنی سنت واضح گو یعنی حدیث واضح گو تم پتن تی اگر کان احتیاط کرے وان چھو یہ سنت اس پرن عمل کران کے بلکہ یہ چھو ان کا پرن عمل کران احتیاط اس احتیاط اس پر چھو عمل کران نحظ بہت پیارے ہونتے دوسور پانس منٹ ممکن چھو عبد الرحمن اسمان گئی بانگ مزن گلتی گا ایمہ پر گوڑے بار یہ کچھ چھو احتیاط یہ کچھ چھو سنت اس پرن احتیاط کر لہذا اس چھو تھا ان یاد کہ یم ساتن مغرب اس اذان گئی تم پتن اسو عوام اس تھوڑا ٹائم دیوان کیا کر دے خضر افطار نہ چھو پت اڑی نماز ولی آسان پت تم چھو پت دندن مزن آسان سوچ تم نماز مزن صاحبن لیکن پت چھن تمن یہ اللہ اکبر یس تکبیری تحریما رکن چھنا وچھو آکھ گئی اتھ تلے اگر کان شخص نماز مزن اتھ یوتن تلن ایم پورن اللہ اکبر یہ رکن امس رکن پیور امس کتے آئی نماز یلی امام صبح اللہ اکبر کور پا چھوز بو میچ اوس آسان برید خدر و سویتن بے چھو زیاد پام ٹائم لگن اچھات صفیہ تریش مزن ترابن نا یہ حضیان بیشنا سو ناریل وغیرہ ترابن تاش تم کھنج آسان تیمان چھو ساپنس لگن ٹائم پا چھو زرہ چھو گسن تیج سے ٹھیک چھا اگر توی افطار کریو مختصر خضر آگز کھیو افطار کریو پتہ یہ نماز پری تھی کیوں تے پتہ آرام سان یہاں یہ تناول وغیرہ باقی چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو استقبال چھو رمضان اس یہ ہوئی کہ اگر کوئی سجہن دہن لگاتار نماز پریو تکبیر اولا سا دائیو چیزوں نجدی ایسے نجات رب زلجلال کچھو
دایو اگو براءت من النار الله تعالی بچای اس جهنم نش دا اگو براءت من النفاق رب بچای اس نفاق نش اور نفاق تو ساری خود بڑ دو دے کس انسان دایو چیزو نش وان کس دو یہ نیم اس کس یہ من اس ترو دو رمضان پت کس دو بچے اس دہ دو یمس ترہن دون عادت چھ صبح سحر اس وقتنس یمدا عید اس یمس ربن یت رتس ہدایت کر متاثر یہ ریت قبول کر متاثر سو اس نے عید دا فجر شنگت رات چ آسان شب دری کران رات چ آسان اس ودان رات چ آسان دعا کران اور یمدا ون عید آسان چھ تمدا چھ فجر آسان سو کت گو سو دعا سقط گو سو اثر سقط گو سو زارفا سقط گو سو قیام سقط گئی تلاوت اسے اصلی چو مکلن ایز دو ہوئی لہذا رمضان اس اگر استقبال کرک یہ رمضان اس مدن کرک رب اس من جو رب میں دیجا آت پرن استقامت رب کریم یہ سر چی مجمع سن کامیاب دہ دو چو تے امپتن شوال یہ من دہن دہن رو جو بے تکبیر اولا سان تو نماز پرن دویو چیزو نیزی نجات اس رب زو جلال سن اصلاف یم چھر سيد المسيب رحمه الله يشو أقاول كرن نكر فرمون ما أذن المؤذن ما أذن المؤذن منذ 30 سنة إلا وأنا في المسجد سبحان الله سعيد بن المسيب جو فرمون رحمه الله فرمون كي مؤذنن شو دسمت أذان مسجد مزن ترهن ورين كتس قالس تره وري يمن ترهن ورين او صبح أذان ويزي مسجد مزايا كتس وري اتیشن سرجیدو اچھو ترہ وری یم باقی اصلاف جسران تیمو اصلافو کر ذکر فرموک اچھن جماعت نماعت سر جہن ورین تم سیزا جماعت نماعت یچو بشیر الصفی چی تیمس وانن سوچو سانو اصلافو مزناک تیمس متعلقن چو یہ ات بڑن توی وانان چو ہوگو مدنی یگو سلفی یگو بیتی کیا تھا امس اس ونن الصفی صفی چو درامو تیمز صف مز یل امس ونناو یہ کیا بسرو چو مجد مزن چا لگاتار تر جانور یل گوڑنی کی صف مز پر مسلم ام چو سن اصلاف رمضان اس کارک استقبال کی وانی کارک سا رنگ روگر مکان نہ آپ کی نماز کہی نہ آپ کا سیام کہی نہ چو چون زکاة کن نہ چو چون عامال صالحات کن یہ فائد کیا چو چا رمضان اس استقبال لہذا اگر رمضان اس استقبال کروں چی نمازن کر جو پابندی کروا انشاءاللہ رمضان اس مزن چیس یتی سری مسلمان آسان مجید مزن نماز بالخصوص اندن تجر چیس آسان تجر انسان تی چی امید زہر نماز ویزن شٹل والا دکان اس کاش یہ عادت اس برابر کسن رہتن کان رہتن آسان امید تجر اس پر یقین تھا ان تی کہا چی شریعتن چی تجارت ایک احکام ذکر کرمیت تجارت ایک احکام شریعتن ذکر کرمیت یہ امس حق اسمد ربن تھو متاسی سنین امس سنین امس کان اگر امچنس حق اسمدن بڑ کان خریدار چھو لکھو مطرب یا اگر شٹل چھو والان رب سن رضا کھوتا یسی خریدار امس بڑ چھونا یمسن سے دن امس تی برکت گیسے سگس امس ورے دے کن جائی تکیہ سو سوزن وول چھو حضرت اللہ لہذا اش استقبال کرن رمضان سگو کہ اس پرو نماز تی وقت اس پر بے پرو مکمل نماز پت پرو کہان رہ کرتی کنٹینیو پروا انشاءاللہ نمبر 5 رمضان چھ استقبال اس ہچو رمضان کی مسائل وان چھو رمضان قریب وان چھو فون سبحان اللہ فونن پڑن چھ ایمان البتہ یستی وان چھ آزمان فونن تی ٹکنالوجی اگر اور کا فون کران چھو پت لائف سے ریکارڈنگ کرن یور کی چھو ترن گوڑی فکری ایم کیا تھو ریکارڈ یہ فون اس علم اس کران چھنا ایشو امان آد گا سکنے سے خیانت کرن اگر چھے امس اجازت حق میں ہوں چھے گری بوزناون میں چھے بوئی بوزناون اگر چھے موری سب اجازت دین دل چھو جوئی امس ان اجازت ورائی پت ریکارڈنگ کرن پت بیس علم اس ریکارڈنگ تراؤن ٹک زرب تراؤن بچن وغیرہ یہ چھنے انصاف یہ چھنے انصاف یہ چھنے انصاف وانی ووت رمضان وانی مسئلہ اس افطار کار کر سہر کار کھم اور رمضان کنی مسائلن پڑن چو اسدی زساس اردہ کن کنووز غالبن میں چک تم ساتن حکم کفر دیتم میں چک تم ساتن امتی چو اسلام نش خیرش میں چک تم ساتن امتی چو مسلمان روز کرن زائی مگر آت چو رب شہد کہ انسان گچ عوام سوئی کت ونن یس کت قرآن تبے سنت نرا بغیر کنی تعصب بغیر کنی تعصب
حضرت علی رضی اللہ تعالی عنہ صحابی پرچک چکا حضرت علی ستن کن حضرت معاویہ کیمسے حضرت علی کن حضرت یم چھنا جلیل القادر کن چکا حضرت ابو بکر صدیق اس کن چکا حضرت عثمان اس حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سے خلافت اس بنو امیہ اس اندر زیادہ پام تم سن چلا بنو امیہ اس مگر وہ چکس اخ دبن چکا اس علی ملت علی کن علی ملت عثمان چکا حضرت علی سے کن تعلق تھا رضی اللہ عنہ کن چکا حضرت عثمان سے نہ تو حضرت عثمان تریم خلیفہ حضرت علی کا چموس رضی اللہ عنہ مجمعین تو ہے پتہ ام شخصا کیا دو جواب دبن ما انا علی ملت علی ولا انا علی ملت عثمان ولكن انا علی ملت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وجہ سون منہج کرنا شن دپان کہ نچے ہوت ستم نچے یت ستم یمی جماعت اصل اگر قائد تو امام چھو سچو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا اگر چا رمضان چی گزار استقبال گو کہ رمضان اس متعلق پر کم سے کم اخر کتاب اگر نچے ونی مسئلہ کان فکری طرح چکی تم ساتن ہے جی اہلی مس کرن فون یا تم ساتن ہے جی اہلی مس سفر کران تم جی پانچ دہ منٹ بہوان نچ اڑ فون کران حس نچ تم سلامی کران تم کی ڈائریکٹ سوال کر مولوی صاحب چھ مس یور ونا السلام علیکم کت چھ روزان گڈ کرنا وس پنن تعارف ناو کیا چھ روزان ہے نہ اس بہت چھ یتی طالب علم مہمان چھ میں سوال جواب مستفتی اس گچ ادب آسن اور مفتی اس گچ ادب آسن فون یم ساتن کر موضوع وقت وچ تکاز امس مفتی صاحب چھ پنن سوشل لائف امس چھ پنن عیال اور بعض اوقات مزن چھو اور ای ونن شخص اے مے اس لگنے 10 15 منٹ ٹائم چھ اس کوتا فون اس پنن 10 15 منٹ دین یہ چھن سہل تے کیا جی یہ تس کال 10 15 منٹ اس کو سدن فون اس پنن چھ دیوان بے چھن فونن پنن مسائل حل گسان اگر چا مسئلہ حل کرون چھ تلے جی مولی صاحب بروٹ کن یہ چھ بہترین نظر یہ پنن سن اسلاف اس علماء کو سفر کر گویا رمضان بروتے ہی جے رمضان ایک مسائل اللہ تبارک و تعالی کرو کامیاب نمبر 6 رمضان اگر استقبال کرون چھ وان میٹیز از دلن ہس قدورت دلن ہس نفرت دلن ہس عداوت دلن مدن ہس حسد کین بگل چھ یہ کر جو دور یہ چھ چان رمضان استقبال اگر نہ کہن رتن بوئی سدن کا چھ کرمچ یور گجس من جس السلام علیکم و رحمت اللہ اگر نہ باپ درن پتر سدن چھ کات کرمچ یور گجو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تکاج رشتس جور دن خطر آئی مبوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا یم ساتن سے یم چیز اپناوک بے کرزی رمضان اس استقبال یس میں ون کی دعاون ان کرزی احتمام اور نیکن کن تھرزی رغبت رمضان اس مزن یم ساتن میں گوانا ذکر کر قرآن بے گئے نفل عبادت فرض گئے اس تے نفل عبادت ہن موقع یم ساتن یی نفل عبادت اج کرا بے اج صدقات و خیرات کرا رب چ فرماون وما تقدموا لانفسكم من خير تجدوه عند الله وما تقدموا لانفسكم یت چ برو کن پکنا وکنا پن پان خطر کت لبق کت لبی تو یی تجدوه عند الله یلا بکس اللہ تعالی سن دربار پگا یہ چاہ اسلام آباد کی ذمہ دار زکات کی رسید بکت جمعیت اہل دین جموں کشمیر کی طرف یہ چیز ہے پائی نہ پٹن چ زکات واجب اگر چاہ انساتن پنس مال زکات دی اگر چاہ انساتن پنس مال گو زکات دیوا ام زکات دن سے دن گسا برکت تم دبر گئی نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ما نقصت صدقه من مال ام صدقہ کرنے سے دن چ مال اس اندر کمی گسان ظاہری گس لچس کوتا چ زکات لچس کوتا زکات 500 روپے ڈائی پرسن 500 روپے چ لچس روپے زکات یل چا لچ مزن 500 تولت ات کوتا رود ات کوتا رود 7.5 شخص چھ سمجھان اے میرو 7.5 وائن نیر نہ یمن مگر یمن 7.5 کپڑ کری چ برکت رب کائنات چ چنی وہم گمان وہم گمان سو اسلاف اس تعلیم رٹو تو آسو عشرے مبشرین متعلق بوزمت عشرے مبشرین کس شباش عشرے مبشرین کس یمن جنت بسار دینا تو کت پر چھو مناندہ شباش تو کت پر مناندہ ہاں ہاں آنس
مبشرة شو منان تمن يمن بشارة جناي تا عشرة كزغ عشرة مبشرة نمون شاید پچ ملتن تي سوال سمجھون شو نسب جواب شنا فهم السؤال نسب الجواب ات سوال سي مزنو جواب كي عشرة مبشرة كز شو دا يمن عشرة مبشرين اندر چو اق صحابي يمسناو چو ابو عبادة ابن الجراح رضي الله تعالى جليل القدر سؤال امين الامة فرمانس محمد الرسول الله صلى الله عليه وسلم امين الامة يمي امتك امين تأمان الدار چو ابو عبادة رضي الله تعالى وچو يه ابو عبادة كت صحابي چو جليل القدر امي چو بود رعاية سو بود بار قوم چو يسود چو تات قوم الزيوت مگر امس زتی چھن پنی خطر کی امیر المومنین کیم چھوانا شباش عمر ابن الخطاب رضی اللہ عمر ابن الخطاب چھو ابو عبیدہ سوچا یکوتا چھو پنی خطر زاد آخرت کرن جمع پنی سپانا چھو نکان توجہ ہی دیوان سوری اللہ تعالیٰ سن رضا خطر سر پانن وقت تے سارا پانن مال تے سارا پانن جان تے سارا امیر المؤمنین اس گونی برداشت دپن یوتا بورڈ امیر یتا چھنی مت پالو وغیرہ امی چھ قاصد سوزان امیر المؤمنین 400 درہم ہے کت 400 یہ امیر المؤمنین چھ پنس خزرن چھ اس ونان امس ابو عبیدہ اس ونج یتت امیر امیر المؤمنین ان چھ جیب خرچی پاکٹ منی یہ جی خرچاون پا مگر اے ون امس قاصدس دبنا چرو جی تیتس کال ستتی سو وجی کہ ابو عبیدہ کیا کری من چورن ساسن درم یہ قاصد دم ساتن اور ووت یہ چھ ابو عبیدہ صبس فرماون رضی اللہ عنہ کہ یہ حضرت امیر المؤمنین فاروق اعظم رضی اللہ عنہ یہ خرچے جی پنس زاد یہ خرچے جی پنس زاد قاصد چھ بہت شخص آکا اور ابو عبیدہ چھو یم سور ساس دینار تے درہم عرصی کہتن ام مزن تجن اڑھان تے دیتن یمی شخص کاسے چھو نا پوچھا بیاک آو تے دیتن یمیس بیاک آو تے دیتن یمیس بیاک آو دنس پھلنی چھنی کہین تم سی دیز بیاک آو پھلنی چھنی کہین تم سی دیز یہ کاسے چھو ونان یم سور ساس میں یمن اتن کہتن دیت وان چن اتس مز کاسے گو واپس امیر المومنین فاروق عظمس رضی اللہ تعالی دمنسا امیر المومنین تمنا از خرچو نے پانس یہ سے تمس پاکٹ منی دیتا تو جیب خرچی دیتا تو امین الو اما چھو تمس بوگرو نے سوری سو مستحقین ابو عبیدہ شو بلاون فاروق عظم رضی اللہ عنہ ابو عبیدہ شو فرماون امیر المومنین دمنس میں دیتا ہوئی سے پانس سے کیا جدت لوکن دمنس یہ میں پانسی خرچو کیا فرمو ابو عبیدہ ابن الجراح دمنس یہ میں پانسی خرچو دمنس کت پڑن دمنس رب چھنا فرماؤن وما تقدمو لانفسکم من خیر تجدوہو یہ میں پانسی خرچ کو یہ میں پانسی خرچ کو یہ میں زاد آخرت بنیاو ان ختم کیا چھو میں ضرور لہذا رمضان اس کا استقبال اج کی بڑھائی کر جی تحیہ کہ پنس مال دیجو زکاة بیو صحیح منحل چو تات جماعت اس کر جو آبیری کروا انشاءاللہ جمعیت علی دیس جمعہ کشمیر چو وکین اس روان تا دوا اور مختلف اقوام ان افراد چو وکین اس یہ صحیح منحل اختیار کرد یت جمعیت اس مدن دکھر سبدان اللہ تعالیٰ سن عزت فضل سے بیچ آت مدن علماء کرام ان اس محنت تیوز محنت شاقت اس انجام یون دن اللہ تعالیٰ کرن سن جماعت اس برکت یمن موحدین کرن برکت لہذا پنس مال دیمو زکاة بیتا ہو پنن جمعیت علی دیس جمعہ کشمیریات نمبر ست رمضان چھ استقبال بروی تراو اراد کرواز بروی تراو اکثر یم لوک روز در آسان چھ پت اگر تم بروی کرن تم گسن دوہلی تل کرن افتار بلکل واد آنس جس دوہلی غلطی کر اسس مزن روز دوہلی کری اپوز دوہلی کری غربت دوہلی کری حسد دوہلی آئیسی چگل کیون دوہلی آئیسی نعوذ باللہ غلط کامل مزن شامل دوہلی چاہی شراف دوہلی آئیس کنن چاہی شراف اگر یمن معاملات مزن روز در داخل گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ رب فرمان فلیس لی حاجتم ان یدعا دام و شراب تیل چنن کن پروائی ستراو کیون یا سبیتی دے بڑ فاق وار یا روزدار تم نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم
كانت روزدار تمن يهندو روزو سيتن بچ وراي حاصل چو گسان رب عز ديز تمن نش نجات سان روز کرجو قبول سون صيام کرجو قبول لہذا بروئے نش کرن اجتناب الله تبارك وتعالى کرے مسلمانن کامیاب و کامرا اور نمبر 8 سگو پنس نظام الاوقات ديزو ترتیب يعني ٹائم ٹیبل بناو رمضان اس کنا رمضان چھ قریبن قریبن سری تہجد ٹائم وتھان چھنا تہجد ٹائم چھو تہ وتھان اج پٹھن بنے جو تہ شروع یہ چھ اڑ انسان تم تم چھ اس کی پٹھے کران حساب کہ اج کس بچو شام شام اس اج وہ منٹ کم مثلا اج چھ شہ دویتے جی شام اے تیرے چھ اس 15 گھنٹ بھی ہون روز دا یو شخص یہ وننا تیل چھ 15 گھنٹ گویا یہ چھ رمضان خطرہ تیار يمسون باقين روزن هند عادت آسي تيمشون يم 15 گنٹ باسان نظام الاوقات ترتی قرآن مجید تلاوت کار کرق فجر پت کس پیج پرق فجر پت یو شخص 5 ان ٹائمن 5 سب پرنا قرآن کس گصف دوس مقلی تیمس اخبار کس پار قریباً چھو اخبار زدوان صفن پر يوس 5 ان ٹائمن 5 پیج پر 5 سب پر اخ دیس رب بھی کن حرفز کس کا سواب دہدہ سواب بے مقلن امس ریت اسیم برابر کس پار یلکی زن شبن مزن چھ اکثر قرآن مجید اجتلاوت کر شبن مزن چھ اس قیام کرن رات شبن مزن چھ نماز آسن چلن رات شبن مزن چھ آسن خالی کرت چلن رات اور یم ساتن سے یہ نظام الاوقات ترتیب دیکھ اخ کرک دعا تھی بے کرک ذکر تھی بے کرک نفل عبادت تھی بے کرک قرآن مجید مکمل تلاوت وان تھا وہ امید انشاءاللہ رمضان اس چھو استقبال یہ پگا انشاءاللہ پگا پسوار چھو پگا چھو چندروار پگا چندروار دی پن پن طور پرت اخ شخص پن پن جائی ٹائم ٹیبل کر چھو فریم یہ بنائی شیڈول کہ بکیا کیا آسو دہس بناوا ان شاء الله الله تعالى دين عمل کرن توفیق ایتھے پڑن چھ بیاخ چیز سگو کی اک ٹی وی تے بے انٹرنیٹ تے بے سوشل میڈیا رمضان کے سرا تذکر جو یہ زیادہ استعمال کن کم کم ہے ہن جو فیس بک اس پڑن آسان چھنا یہ فیس بک زیادہ چلاون وہ چھ دپا میں نے تور فکی دو کا پر مکلا یہ دو چھن خالی مکلاون کے دو چھ ذکر و اذکار و سجد مکلاو تسبیحات و سجد مکلاو تلاوت و سجد مکلاو دعا سجد مکلاو استغفار سجد مکلاو مگر چھ کی فیس بک ہور کھالان ہور کھالان یہ تس کال اس پر بانگ تو چھ بوزان ٹی وی انٹرنیٹ سوشل میڈیا یہ مو چیزوں نشتے جو پن پان زیادہ پہم دور اللہ تبارک و تعالی کرے مسلمانن کامیابو کامران اوش امام الزهري رحمه الله تعالى فرمان دبن يمسات رمضان يوانوس فرمان رمضان انما هو قراءة القرآن يا رمضان قرأت القرآن پرنو قرأت وإطعام الطعام بيچ لکھانا ونو قرأت ويوس موبائل سي پتن رود فیس بک سي پتن رود بيچ فیس بک اس پتن وحيات آسان غلط چیز آسان يمو چیزو نجلس پنن پان بچاون الله جل وعلا کرو تاي کام يبی تاي کام رنی کوشش کر جو استقبال گو یہ کہ پنن پان بدلاونچ کوشش کروا انشاءاللہ ونس تام کیا کور تو کیا نو کور تا چھو چھن رب ذوالجلال معافی مانگوس امید چھ انشاءاللہ رب کائنات کر یہ سر سی جماعت اس مغفرت تو معاف انشاءاللہ اس مانگو معافی پنن پان کرو تبدیل رتن کامن مزل کرو پنن پان تبدیل اللہ جل وعلا کر مسلمانن کامیاب و کامران اور نمبر اخر نمبر چھو سگو اس کرو پنن نفس تے پاک پن چشم کرو پاک پنن کان کرو پاک پنن زیو کرو پاک پنن آزاد جوارح کرو پاک یہ چھ بہترین چھ رمضان اس الله جل وعلا اسكر بدعا كي رب كرن مسلمان كامياب وكامران يت مجمز دين تا رب ذو الجلال يم ساتن تو پگا انشاءاللہ يها زي اعلان بوزيو كي رمضان و چندر آو اتي تم ساتن پر جو دعا پروا انشاءاللہ اخشو اللهم اهله علينا بالامن والايمان والسلامه والاسلام ربا يس رمضان و چندر چی يہ انجي سان خطر امن و پیغام ہے سلامتی ان پیغام ہے ایمان و پیغام ہے يم دعا سن اسلاف کرن اور يم ساتن رمضان چ یون رمضان چ آلو کر رمضان چ ندا دیون فرماون يا باقي الخير اقبل اے خیر تلاش کرن والی ول پاک برو اے خیر تلاش کرن والی ول پاک برو ويا باقي الشر اكثر اے شر سانن والی چگس چگس دو
سگز دور لہذا اچھو شرکیاتو نش اچھو بدعاتو نش اچھو ظلم نش اچھو گناہ کبیرہ نش اچھو سگائرو نش اچھو خرافاتو نش پن پان دور تھیت ذکر کن یون تسبیحاتن کن یون عبادتن کن یون مساجدن کن یون بے گزار جو زیادہ وقت گزار جو کت بازر کن مسجد مسجد مزے گزار جو زیادہ وقت تکیاز مسجد مز بہون چھو عبادت مسجد سادن چھ عبادت یس مسجد سادان اس یس مسجد اس معاونت کران ام سن خطر کیا چھ تعمیر گسن شاباش ام سن خطر چھ تعمیر کرن رب ذل جلال جنت اسمدن اخ قصر اخ گراخ لہذا یم تی مسجد تعمیر کرنس اندر کن قسم چھ تعاون کرمت اس اللہ تعالی چھ ام سن خطر جنت اسمدن گھر تعمیر کرن یمس جنت اسمدن گھر تعمیر کرن آو سو جتم سز ملکیت چھا کنا لہذا اچھ دنیا سمدن روزان جنت سمدن گر بنا اور خطر چاہیس پہل تو کوشش کروا انشاءاللہ لہذا اگر یت مسجد چھ تعاونی ضرورت اسلام باد سمدن کہاں تی مسجد یت زن تعاونی چھ ضرورت آسی میں چھ امید انشاءاللہ تو سری کریو تعاون تکیزی یہ چھ اشخاص ارتم تے یم زن بہمی دوارن مزن طلب نہیں سیوان تم چھ بنا کن ساتن ذمہ دارن نحس وروجو تی دوری تو چھو حدمت و مسجد زمین تعمیر کرن گئی مین کام یعنی امس ونا تیوتن کیاز کرک دبا میں چو حدیث بودمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ یہ میں مسجد بناو اللہ تعالیٰ سن قدر روی زمین اس پر اللہ تعالیٰ چو تن قدر جنت اس کیا بناو یہ بوجھو غور سا زدور چو روی میں آخ چو بنو امیہ تبا کیا چو کباش بنو عباسی بنو عباسی کس دورس اندر چو آخ شخص پنس امیرس پنس قائدس ونان چاہے مسجد تعمیر کر آ مسجد اش تعمیر کر دمس روزس دور ون مسجد تعمیر کرن گئی مگر میں چھ شرط مے گچھی نہ یہ مسجد بناونس مدن بیاخ روزن شریک بہ بنا کن سے نس مسجد چھ توفیق کنا یہ چھ نہ توفیق یہ شخص چھ مسجد کام کرن کنز ایم لگ مزور ایم ان جانور تکیز گاڑی واڑی آسنے کے ایمین جانور جانور ان پیڑن چی واتتا ون مٹیریل مسجد تام مسجد کریم تامیر مسجد تعمیر کرے گی چھ تاریخ بنو عباسی اس مطلقہ بہت سی پر راوا تاریخ بنو عباسی اس مزن چھو یم شخصن مسجد بناو یہ چھو اچھن خواب خواب اس مزن چھو اچھان جنت اس مزن سو محل سو گھر یس ایم سن قطر چھو ربن تعمیر آت گسی آسو ناو لکیت ایمین شخص سن یم یہ کیا بنو مسجد بنو یہ چھو اچھان آت گھرس ناو لکیت اخ پانن بے بے کس خاتون بے بے کس خاتون یہ مسجد تعمیر کرن وول گو ہورا یہ چھو دبن اگر میں مسجد چھو بیڈ پیٹن چھتستان کنسی جنی سوری کی کرمت مینس ات محل اسمزن کیا چھو یہ مسترات شریک یا وقت کی زٹس دمس میں آزو کت پڑن خواب یہ کیا وجہ تو یہ کریو پنس خلافت اسمزن اعلان اگر کانس تھی یت مسجد شریف اس کان کی مدد چھ کورمت سوین پھلن شخص اس بدم تم سو سو رئی واپ کیا بوچس وسان کی بنا یہ مسجد کن ایشا توفیق کن نا سوال چھ مدد کم کوتا کورمت اوس کانس اسی اللہ چھ رپی دتمت کانس اسی اساس درہم دتمت کانس اسی 500 دینار دتمت نا ابد یم ساتن اعلان گو ات سر سی علاق اسمس یکو صاحب یکو اس خاتون چی یم سو ناو جنت کس گھر اس اندر لکھت وار یا اعلان کرن پتن چی اخ خاتون یوان یہ خاتون چی امی صاحب اس ولان یمی مسجد تعمیر کر دمس کیا وچ دمس میں وچ محل اس آت جنت اسمس اندر تن ناو بیوش میں فلانا بنت فلان دمس فلانا بنت فلان چیس دمس سوان میں چکیل چی مسجد لوگ مت سے کیا چھے مسجد دیتمت سوان میں چکوتا رقم گئی تی بدی مئیسو سوری واپس سے کیا بس میں بسان یت مسجد مسجد بے آپ روزن شریف دمس میں نے چھن مسجد کام مت تھی کرمد میں چھن پانس تی فکری ترن کے میں چھن کام مت تھی کرم البتا میں چھو یاد پیوا یم جانور چا مٹیریل ساران ایسی کوتا مسجد تام یس جانور چا مسجد اس کنیو سوی تلان مسجد تام میں اوچھے اکساتن سے میں جانور اسو زبردست ریش تھے میں چھو سو جانور چانو مت ریش میں چھو سو جانور چانو مت ریش
يش انفاق كريت يش ايثار كريت يش خرچاو نو كريت توي ونيو بغا قيامت كدو ربس ربا وانچي چان دربار سوري خرچاون مگر تم ساتن كرن قبول رب ذل جلال کے رسول الله صلی اللہ علیہ وسلم فرمو صحیح بخاری مس فرموک يلي آخر زمان واج صدقت زكاة دنوال آسن زكاة اتن كتن پھیران يرردو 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 امس دن صاحب جواب اگر چاہی رات انیات اس کرو یہ قبول مگر آج چکنا اشنی ضرورت مجد چکوش بلب لوگ یہ گو بلب گو چسمار مجد لوگ کس پھین یہ لوگ کس جماعت اسکور کس مدد تیم کور مدد منحج اسکور کس مدد تیم کور مدد اگر پگا یہ پھین کڑناؤن خطر اس پگا یہ کا صاحب بن یہ پھین کرتو اتت اتت لگیو تی میون پھین یہ پھین چو ساسس بدیمو دام ساسن ان پھین یہ گستا مجد ویل سو لاغن خطر تیار نا یہ امکار سب کا لہذا پنن پان متھو پات رمضان چه اسی یم تعلیمات دیون رمضان اس مزن تھاو یمن چیزن خیال اللہ تبارک و تعالی کرو دعا کہ رب کرن مسلمان کامیاب یت مجمز دین تا رب ذوالجلال تو سارے سین سلامت رب کائنات اللہ تعالی کرن تے سارے خیر اس اندر جمع رب یہ رمضان ان جن سان خطر خوشی ہون پیغام امن پیغام سلامتی ہون پیغام رب دعا چھ اس کرن اچھی پن کمزوری ہون اعتراف کر ربا اشی پنن جرمک اعتراف کر ربا اشی پنن غلطیان ہند اعتراف کر اے الہ العالمین رب یت مجمس مزن ین ونستان کوتائی تے غلطی کر ربا از کر اس معاف ربا از کر اس معاف ربا یم چی چورس متبرک رتس استقبال کرن خدرام یم چی دین بوز نہ آم ربا یم کرک آباد ربا یم کرک آباد ربا یم بیمار تمن کر شفا یم بیمار تمن کر شفا گرن مزن چی بیمار ربا تمن کر شفا ہسپتال اندر بیمار تمن کر شفا رب بچن اندر چھ بیمار رب تمن کر شفا یہ موکنس بچ ہسپتال اس اندر بیمار چھ مے چھ ات مزن پنس عزیز سن بچ اے اے الہ العالمین رب تمس بچس کر شفا آز گئی تمس بچس قریب زہب تو وینٹیلیٹرس پہ اللہ تعالی کرن تمس شفا کامل عطا شفا اجل کرنس عطا رب اس کر بہ دعا یم ساتن بہ اوت ات ہسپتال اس مزن خبر ساس امس بچس ات ما چھ اکوی بچ آئی سی او اس مزن چھ واریا بچ وان چھ لوکن ہنا آسن اعتماد نہ چھ انتہائی کمزور عملی کن علم کن من چھ اخت نیوان نہس مینس بچس تی دفوق بیاک ونن مینس بچس کر رکیا یہ چھن یہ کیا یم چھ ونن امن کر رکیا میں چھ یہ سمجھ جوان یم کیتا چھ ذہنی پریشان یت بیڈس پڑھن میں دوست سن بچ چھو تو تے لار چھو اخ بچ سو چھ کنوان رتن کتن کنوان رتن مے چھ باسن کہ امس آس اسس مزن قریب پانچ شہ پائی پتر زحف زد گمت تمس اچن ٹکٹ لگ متس اندر کی چھ سوچان یہ بچ آس نہ ونان اگر مے ربن گاج دتی آو مے کیا چانی بوٹ اچ ویم ساتن امس بچ سن مے معلوم کر امس کیا دلیل اچھ یم ڈاکٹر صاحبان ونان اگر اچ امس یہ آکسیجن پائپ اس نبر کڑو اکی سیکنڈ تمی ساتن مکلی بچ کیا دلیل امس چھ ہارٹس پرابلم سکم زور چون ہارٹس کرو آپریشن مگر یہ کت پہ پکنا سکم سا یہ کت پہ واتنا سور تا یہ ام سن مول ام سن موج ام سن عیال جائے نماز ترویت زار پار کرن کمس تکیاز رب چھو داجن کیا دیوان شفا ربا یم تت وارڈ سمتن بچ بیمار تمن کر شفا یم یم بستی ان بیمار تمن کر شفا اللہ تعالیٰ کرین ایسے تمام مسلمان ہدایت قرآن و سنت ہدایت یہ پور مجمع کرین کامیاب اے الہ العالمین رب پروردگارا یم مسلمان چی بیمار ربا تمن کر شفا کامل آتا شفا اجل کروک آتا ربا میں چھو پنن قریبی میں چھو پنن عزیز تم چھ بعض اوقاتن منز روزن پریشان بعض اوقاتن منز چھ تمن پریشانی لاحق گژھن ربا تہنز پریشانی کر دور ربا تہنز پریشانی کاس ربا تہنز پریشانی کاس تم چھ انتہائی زیادہ محبت کرن ول تم چھ انتہائی زیادہ محب اللہ تبارک و تعالی کرن تہنز محبت اندر اضاف پروردگار اسمو کو پروردگار یم بیمار تمن کر شفا کامل عطا اتان کور میں عرض کی انفاق اس کوتا چھ فائدہ مسجد تعمیر کرن اس کوتا چھ فائدہ یت نو گام چھ یت مسجد شریف اس اندر یم خطر پہل چھ سون ذمہ دار کرن یمو چھ میں لکھمت مسجد خطر کرتو اسے چندچ اپیل بٹا اپیل کر یہ چندچ اپیل مسجد معاونت چھ اپیل چھ کرمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا سو مد نظر تھوئیت اس گسو یوتت خدا انشاءاللہ
يت مجد شريف اسمزن يس مسلمان وكناس پحل کري وما تقدمو لأنفسكم من خير يس وكناس پانچ دخ ينجباسي مدرائي پانچ چنمز لبق یہ کا جائسی یا ایسی اللہ صلی اللہ علیہ وسلم دربار سندر موجود لہذا یہ مجد شریف اس کا جو بھرپور معاملت اللہ تعالیٰ کرے وہ کامیاب رب اسم کو پروردگار بیمار چی شفا کراتا گوتی اس افراد تھوڑ یہ تکم چھے ذمہ دار وطن تھوڑا سبحان اللہ پرویس صبن تل حلم پرویس صبن تل امکور پھر نسی گانڈ ہے لہذا یہ حلم گسن خالی گسن واپس گئے یہ چھو نہیں کہ ہم پرویس سبا چھو اللہ تعالیٰ ہم طاقت دیتمت مگر یہ چھو اللہ تعالیٰ سن گر خطر ممکن اس طرح بروٹ کنیوان لہذا آت کر جو اس مدد اللہ تبارک و تعالیٰ کرے وہ کامیاب رب کرے تے سر نہیں عزت افزائی تو اندیس مال اس تو اندیس زراعت اس تو اندیس کاروبار اس تو اندیس تجارت اس کر برکت رب دے کائنات یہ مس یوتا طاقت آئیس اکاؤن نمبر تیاسر موجود یہ مس پنجائی کامیاب و کامران ربا یم بیمار تیمن کر شفا شفای کمل کر رکاتا شفای اجل کر رکاتا گرن منز چی واریہ بیمار ربا تیمن کر شفا مستورات اندر بیمار تیمن کر شفا بچن مزن بیمار تیمن شفا اچھ محترم محمد الطاف لون صاحب چھ اس بیمار ربا امس کر شفای کمل آتا ربا شفای اجل کر رکاتا یم تیچ یم دین خطر وقفی میں باسن یم تیچ آسن پرت وقت پرت کن اجتماع سمزن پانون وقت پانون تائم چم آسن دیون یم تیچ چھر میں چھو ربن یہ گئے سمجھو میں چھو رب سن توفیق آج سے دن چھو انصاف کرنے ضرورت اللہ تبارک و تعالیٰ کرن امسن سے محنت قبول بے کرن امسن صحت شفائی کامل یہن چھو ضرورت ہے تو امت اس اللہ تعالیٰ کرن مسلمان کامیاب بے چھو عدو لکمتن کسانی خطر کرو ہدایت دعا تیندی وطن کیا جو ربا یت سر چھو مجمس کر ہدایت یت سر چھو مجمس کر ہدایت بوزن والن تو وانن والن کر ہدایت ربا یت مجمس مزن اس بیمار تیمن کر شفا ربا بے اولاد چھو وار یا اولاد صالح کر رکاتا نیک اولاد کر رکاتا رت اولاد کر رکاتا پروردگارا یمن کوری یاتن چھو سوزمت اولاد نرینا کر رکاتا ربا لڑک کر رکاتا یمن کہن چھو جدمت تیمن کر آتا یمن سوچ میں چھو ربا تیم بناوک نیک تو فرما بردار ربا بے روزگار چھو وار یا حلال کار کر رکاتا رت روزگار کر رکاتا ربا ناری مزورن کر برکت ملازمن کر برکت تاجرن کر برکت بالخصوص یم مزور تمن کر برکت ربا یم یت مجمس مزن سانی عزیز چون بے روزگار ربا یمن کر حلال کار آتا رت روزگار کر رکاتا سوری مجمع کرن کامیاب ربا یم سفید ریش ول بزرگ یت مسجد شریف اسمس اس لکتن لکتن دی ہت قدر کرن توفیق یوں احترام کرن توفیق یوں عزت کرن توفیق ربا یمو یہ اجتماع کر ان کو محنت کوشش تک دو کر ربا تات کا جک نعم البدل آتا ربا تات کا جک نعم البدل آتا یہ چھز یہ مسجد خطیب محترم کیا شو نام یہ چھو یاز عبدالحفیظ عبدالحفیظ صاحب چیت حافظ صاحب سوچی یہ تھا جمعہ خطابت کیم فرائض انجام دیون امیش غالباً بچی بیمار ہے اللہ تعالیٰ کرنے شفائی کامل آتا شفائی اجل کرنے سے آتا بیچو بیاک علی محمد بار صاحب اللہ تعالیٰ کرنے امیش خیر آتا بیچ ایسے عرفی جان سنی ہمشیر امیش یادزی ازدوجی زندگی اندر شی داخل گمس پروردگار سنکو پروردگارا یہ زندگی کر جس خوشت خوشحال بیچی بیاکس سلمان خورشید صاحب یمچی یم دنیا درامت ربا یہ کر مغفور مرحوم امیش بوئی چی گزرے موزز ربا یہ جوان بوئی اس ربا یہ کر مغفور مرحوم ساس رفی دیون بیار دیون زہاد بیار دیون زساس بچی بیمار ربا شفائی کامل کر سو آتا بیار بگی چی بچی گمس کامیاب ہز یہ چی پانس دیون ربا اللہ تعالیٰ کرنے سن یکی اور تی کامیاب بیار تی چی زساس رفی دیون یہ چی دعائی شفا خطر پردگرہ امیش تکر شفا تمام بیمار ان کر شفا آخ شکر شو یم یمون یشو یشون بایی یکو شکر شو یتبر ناتان دیون یشو داسا صرفی دیون ماجی شریف اس ربا دن دگنی رات چگنی کرو سرکی آتا امسین اس کاروبار اس کر بارکت تجارت اس کر اس برکت محل اس ایال اس کر اس برکت یہ سوری مجمع پھل راون ربا یہ رمضان انجی سانی خطر خوشی ان پیغام ہے ربا یم چیز از بوز یم عمال از بوز از دیز عمل کرن توفیق یم آقام تو مسائل بوز از دیز رتن کرن من عمل کرن توفیق ربا یہ ایسی تو صحیح ون آت پر دیز عمل کرن توفیق یہ آتمزن کوتا ہی گئی تمنی دیز بچن توفیق ربا یم تسون عزیز رفقا دور دراز علاقو پیٹن یت مجد شریف اسندر آئی ربا یعنین قدمن قدمن کرنے کی آتا پرات کنی قدمت پر مٹا وقت گونا سون عزیز رفقا چمیا برابر سری نگر پیٹن سوید یم تشو پنن وقت تی کارن پنن مال تشیم دیون اللہ تعالیٰ سن بچ مز ربا یمن کر کارو بارز برکت یم دیتی جاتس کر برکت ربا یمن تشی گھرک بیما ربا تیمن کر شفا بکس عزیز چا ہم شیر ربا تیمس کر رس امید آتا بیچو باقی یتک میں عزیز سوید اللہ تعالیٰ کرن یمن تی خیر آتا یمن تی کرن رسر آتا یم باقی سون
عزیز رفقا یمن تکرن خیرس اندر جمع رب کائنات رب عزیز منحج سلب سمجھن توفیق قرآن و سنت کے نور سے کرم علامات قرآن و سنت کے نور سے کرم علامات توحید و سنت کے نور سے کرم علامات رب یہ سوری مجمع کر کامیاب هذا ما عندي وصل الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.